نرواں، گڑا من داشتاں بہتر بیتگاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں راج، شما ہر جاگہ ءَ اللہ پاک شمارا سلامت بکاں۔ اور اے وہد ءَ من کراچی ءَ بزاں آٹھ چوک ءَ موجود آں۔ مئے یک ماتے جنت خاتون، چوش کہ ایشی ویڈیو سوشل میڈیا اتکگا اور سوشل میڈیا چہ بازیں جاگہاں شیئر کنگ بیتا، ما وتی جند ءِ آئی ڈی ہم شنگ کتا، ہر واٹس اپ گروپ ہم شنگ کتا۔ جنت خاتون ءَ بازیں بیماری ہستاں، بزاں کہ دل ءِ بیماری ہم گون انت، شوگر ہم گون انت اور کم و باز پالج ہم گون انت۔ اے درستاں چہ باوجود اور ہنی دماغ ءَ ہمزا یہ پونزا ہون کیت، یک دارے سرا لگتگ۔ آ وتی گپاں وت زبانی گوشیت، بلے چوش کہ ما چیزے گپ یہ گوشگ لوٹاں کہ انسان ہما وہدا انسان گوشگ بی کہ آ دومی انسان ءِ اور دومی انسان ءِ مشکلاں، دومی انسان ءِ پریشانیاں بزانت۔ تو اے بابت ءَ کجام براتے یا کجام سنگتے یا کجام بانکیں گوہارے ماتے گوں جنت خاتون ءَ ہمراہداری کنگ لوٹی، اگاں کمک کنگ لوٹی، گڑا برز ءِ لائیو ءِ سرا ایر ءِ اکاؤنٹ نمبر اور یک رابطہ نمبری آئی ءِ چکیں بزاں کہ اقبال، ہمائی ءَ گوں رابطہ بکن، وتی کمکاں دیم بداں۔ اگاں کجام سنگتی براتی اگاں مارا نزیکی کت کن تو ہم ما وتی کمکاں، آہانی سنگتانی کمکاں دست گرین و بی بی ءَ سر کنیں۔ تو اے بابت ءَ ما بی بی جنت خاتون ءَ گوں گپ تران کنیں کہ آئی ءِ پونزا چہ پیما ہون آیگا ایں اور اے وجہ چی ایں؟ ہاں، جنتون، تئی پونزا چنچو روچے مرچی ہون آیگا ایں، چی وجہ؟ 14 روچے من داری ءَ سرا لگتا۔ ہاں۔ 14 روچے، آ روچ توکا گھنٹہ ءِ نیم ہون بند نہ بیتا۔ ہاں۔ پدا شپ 12 رتکا۔ ہاں۔ پدا شپ 3 بجا رتکا۔ اور روچ 10 بجا ہوں رتکا، آ روچن توکا پدا من روچ چینا مغرب اسراں پدا رتکا۔ ایدگہ روچ پدا 10 بجا رتکا، پدا چو یکا رتکا۔ مطلب، اے پیما ہون بند نہ بیتگاں؟ نہ، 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 بند نہ بیتگاں۔ تو مند ڈاکٹر پیش داشت؟ مزنیں ڈاکٹر ءَ ما شتاں، چینا دا سوروا، من ہچ نہ، پدا ہم شتیں شپا ملایاں، پدا دگہ ڈاکٹر کہ ہستاں، ما کتریک چکیا، اشی من سہولت ہچ نہ۔ روچ پہ چکا من تربتا بو، ہاں۔ ڈاکٹر خالد کرا، آئی کرا۔ منا وتی جہد کو، منا برت دل پٹی ءَ کشے، تربتا؟ تربتا، ہاں۔ دماغ اسکرائے کشے۔ ہاں۔ پدا من ندیم کرا برت، ندیم ہمے ہون گروپ کشے۔ ہاں۔ ما اے تربت راہا ما چدا کہ در اتکیں، تمپ کراسا کہ رستگیں، دم برو بالیچہ ہماکا بازاری ہم نامے نزاناں۔ ہاں۔ دا ہمدا نمنی ہون کم بی کم باز۔ یا ہر گاڑی رچان۔ یا پہ ما رچان بیتگا ہون؟ رچان بیتا ہو۔ گاڑی مردم درستاں دیتگاں۔ ہاں۔ نی ادا کہ پاتکاں، ایشی ءَ گوں مارا مشین سہولت نی تربتے۔ مئے دماغ اسکرائیں، ابر سیبرے کشے، ابر ادے کشے، ہون گروپے کشے۔ ما اتکاں، ممی چوی لوگا رستاں پدا ریت۔ ہاں۔ پدا ریت، نی شکاو شی کراچی ءَ بہ من کراچی قدرت بننے۔ ہمدا عید روچا مسلمان یاد ڈن ملکاں بیتگا، ما یا زمانگے ہمشی لوگا کار کتا۔ اچھا، ہمشی لوگا تو کار کتا، کارا بیتگے؟ ہمشی لوگا ہو۔ ہاں۔ نی آج وتی مردمان چارگا، اشی من 20,000 کلدار دستا دا، من چوکا روچا چاپے۔ پدا مت کہ تو چتم پر ریت، ہاں۔ اور ماڈا ریت۔ ادا پدا ما واتکیں پہ ایری میانا۔ اچھا۔ زی پدا ریتکا، نمنی سار من پہ نیم سار گوات کم جان رحیم دل تسی۔ دست پاداں ساہ مان نیمگا۔ ایشی ءَ چہ باوجود دگہ ترا چی بیماری گون ءَ؟ دے من پالج گون بیتا، من بلیک پیشیں گون، من شکری گون، من کل دل میدہ گون، درو من گون۔ من خدا ءَ ون نہ کشتہ، من روچ نہ اتکگ۔ اے من درو ہستاں۔ ترا برات نے؟ ان من برات نے، برا یاد دانگی بیتا، چی بہر نہ بیتا، من حیال داشت وفا بی۔ بہر نہ بیتا؟ بہر نہ بیتا، ہو، من حیال داشت آک وفا برات زن جست نہ کنا۔ تی چوک چونتا؟ من چوک مردیں دواں۔ دواں۔ ماشاءاللہ، چار جنکاں، چار جنکاں، یک کارائیں، آ کسترین بے روزگار ہیں۔ آ بے روزگار ہیں۔ ہاں۔ چاریں جنکاں دو سیر کتا، دو نشتہ جنیں چک۔ اللہ ء عمر بات بدم۔ آمین۔ انی قوم ترا چارگیں، قوم ترا اشکنگیں، تئی برات چارگاں، ترا ہر جگہ گندگاں، تو چہ قوم ء چی دزبندی کنے؟ چہ خدای فرمائے۔ چہ من دا خدای فرمائے، اللہ ایمان ء سلامت کئی، ثواب رسی۔ ما کہ دراہ باں ترا چوکن دیما نشتگاں، ای اللہ چیچو درجہ دا۔ بے شک۔ ما و تو سر ہمراہ ہیں، بل مردم زندگیں شی کوپال بی، کشان بی۔ سنگتاں، براتاں، شما، یہ ساعتا ما گوں جنت خاتون ء گپ و تران کنگا ایں۔ جنت خاتون یک گریب و تنگ دستے، مند جہمنندے، گوبرد ء، اور آئی چوک دو بچکاں، چار جنکواں، اور بچکاں یک گاڑی گوں بزگ گیش وت نہیں، اور دیگہ کسترین اوشی بے روزگار ہیں۔ اور وتی جند ء براتے بیتگی ء بہرنا بیتا، آ وقت ء گوشی کہ مئے ہیالداری کتگی، آ ہم اللہ وتی مال کتگ، اللہ جاگہ وش بکنت۔ تو اے بابت ء انسان سرا سختی کہ مشکلات کایاں، تو یہ اللہ نیمگا کایاں۔ اگاں ما و شما وتی ماتاں، وتی گہاراں، وتی براتاں، وتی قوم ء ہمینچو کہ اللہ پاک مارا شمارا توفیق داں، اگاں دست شہار بدییں تو یہ دنیا اور آخرت مئے واسطہ ذخیرہ جوڑ باں۔ اور اما در چنچو وقت ہیں چو دل بیماری ہے، پالج ہے یا کہ شوگر ہے؟ پالج ء دل بیماری ہم 6 سال ہے۔ 6 سال ہے؟ ہاں۔ تو علاج نہ کتا؟ بلے میں سیران دا اتکگاں، یا برے ودان کسری ڈاکٹر مسلمان من مدد کتا۔ ہاں۔ او پالج ڈاکٹر ہم اتکا سیران دا دوبی گاٹا۔ ہاں۔ پالج ء شکر وتی پاداں ترتگاں۔ کارے کت نہ کتگ، من ترتگاں تو پاداں۔ شکر بیتگاں، نی دل ء من کمزور بیتگاں، برے کپتگاں، برے پاد اتکگاں، ورگے من درو کری بیتگاں۔ ہاں۔ اگاں من ہرچون دے دل لاپے گپتا، من چے گپتا، ڈاکٹر سیچے نہ جتا، تو دل مریض گونے۔ من دے گا؟ ہاں، من نہ جتگ سیچے۔ تو گولی وغیرہ ترا داتگ انت؟ گولی ہم وا گپتگ وارتگ، ہما گولی کہ من دلے بیتگ ہم وارتگاں۔ ہاں۔ ڈاکٹر منا نہ داتا گولی، تربت ء کہ من گولی لکھتا، بلے من سیچے نہ، گلوکوز نہ جتا منا۔ کہ ترا دل بیماری گونے؟ ترا دل بیماری گونے۔ ادا من رندا من قدرت نہ بیتا بیان، پیش داراں، جست کنانے، من قدرت نہ بیتا۔ سیمی سال ہے پدا من آتکا۔ پدا پیش نہ داشتا؟ انم زر لوٹی۔ کراچی بے زر رو آئگ نہ بی۔ بے شک نہ بی ہو۔ پہ تنگ دستی ء کراچی آیا گران ہے۔ نہ بی گران ہے۔ براتاں گوہاراں، کسی کہ مارا چارگیں اشکنگیں یہ وہدا تو بایدیں ماتی گوما کمک بکن اور دعا ہم بکن۔ کسی دعا بکن، کسی کمک بکن۔ تو کسی کرا اگاں وت در نے، کم از کم یہ جہد بزاں یک تبلیغ ہے۔ اگاں من دست ما کمک کت نہ کناں، بلے دگری گوشت کناں کہ پلانی چوشیں بیماری ہستیں، پلان لکھے اگاں ترا اللہ داتا تو یہ کمک کا بکن، تو ہم اجراں اوار بے۔ اگاں کسی کمکی دیوان نیمگا کمک کنگ لوٹیت، آ کمکی جہگیراں آ سر کت کن اور انشاءاللہ شمے کمک پہ نادراہاں، پہ یہ بزگاں سر کنگ بنت۔ ہر کجائے سلامت باتے، شپ شمے وش بات۔